Bon, maintenant, quels mots tu as fait qui sont mis à la disposition de l'Mokstetset ou de l'Ania. Mais quels mots tu as fait donc, ou là, qui sont détachés, ou là, qui sont smis. Il y a quelques cas, mais qui y a le mot de fin H. Il y a un machin. Ou là, qui n'a la dette, mais qui n'a pas de clé, il y a un même charita, il y a le médéris, ou charita, il y a l'assassinat. Tu as vu l'affectation, tu as vu le roi, ou je suis sûr comme tu as vu. التغييرات اللي تجعل بان انا اللي على بالي بان هذا الموضوع الاجراءات اللي اتخذت جعلت باش هذا الدخول المدرسي غادي يمر زعما كاين ظروف حسنه ولكن هذا ما تيمنعش خص اليقظه لان كونت اون دي ترونسفير دو بليزيور ميلي دو فامي راه ما تنضمنوش انا عدد التلاميذ لان كاين اللي تيتسجلوا قبل هذاك عندنا معروف وحنا تنهيئوا الظروف كاين اللي تفضل حتى تيجي الدخول للمدرسه عاد تيجي يتسجل هذاك اللي عاد جا يتسجل راه ما يمكنش نضمن بان ما غادي يكونش اكتظاظ في بعض الاقسام ما يمكنش نضمن بان عندهم مدرسه جوار السكن.